حکوومەتی هەرێمی کوردستان بە تەواوی پابەندی ڕێکەوتنەکان بوو، نەوت و هەموو ئەو ئەرکانەی تری لەسەر شانی بووە تەسلیمی بەغدای کردووە، بەڵام ئەوەی کە تا ئێستا پابەند نییە نە بە دەستوور نە بە یاسا نە بە ڕێکەوتنەکان هێشتا هەر بەغدایە، ئەوەتا قەرزەکەشی بە تەواوی نەناردووە. ئێمە بۆ قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بە گشتی هەروەها پرسی تر میوانێکمان لەگەڵدایە، لەگەڵ میوانەکەمان قسەی زیاتر دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە ستۆدیۆی ژووری هەواڵ لە لامان میوانە. دکتۆر زۆر بەخێر بێن، شەوتان باش، گەلێک سوپاس بۆ بەشداری کردنیشتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵ. ئێوە کۆبوونەوەتان هەبوو وەکو فراکسیۆنی پارتی لەگەڵ وەزارەتی نەوت، بە چی گەیشتوون؟ ئەو کۆبوونەوەیە چ ئەنجامێکی هەبوو؟ سڵاو بەڕێز، فعلا پێشی تقریبا هەفتەیەکێ ما وەکی فراکسیۆنە پارتی دیموکراتی کوردستان طبعا ئەندام من بخۆ و ئەندامێت ماوێت لەژنە نەفت و گازێ و لەژنە داراییژی مەسەلە دانا بەرێز وەزیر نەفتێ یە عێراقێ کریە ئەکوت بژن حکوومەتە عێراقێ بەرێز حەیان و باسی سێ بابەتە مە کری بابەتێ ئێکێ هەنارتنە نەفتە هەرێمە کوردستانەیە چونکو یعنی واضحە حتی ئەو ئەم بێژین گەلەک جارە محللێت اقتصادیش یعنی دیارە کو طبعا تناف موازنه دا 400 هزار برمیلت نویسینە ضمنی هەنارتنە نەفتە عێراقیە کە 3 ملیۆن و نیڤە ئەو 400 هزار بەرمیل ئەوە ڕۆژە 25 سێ حتا ئەڤڕۆکە نەچوینە بڕێکا جیهانە ئەوش وای لێ کریە کو عێراق بخۆ خسارەت ببیت یەکەمین جار زیاتر لە 6 ملیار دینار دۆلار زەرەریان ئەگەر ئەگەر مانگانە حساب بکەن 1 ملیار ئەوە تقریبا بیتە 6 ملیار ئەوەل وێ هەیڤێ و بتایبەتیش احتمال مە زۆر جارەشێ باس کری یعنی ئەساسا هەبوونا ڤێ کێشە یعنی یا مفتعلە چونکو یعنی تشێت عێراق لەگەل گەل تورکیا و طبعا هەماهەنگیش طبعا گەل هەرێمە کوردستانە ڤی کێشێ چارەسەر کەت شێوازێکێ یعنی خسارەت کێمترە چونکە گەر تو حساب بکەی تورکیا مثلا عێراق لەسەر تورکیا تەنها ملیارێک و 400 ملیۆن بی ئێنوکەی خسارەت بی 6 ملیار یعنی معنەوێ یعنی معنەوێ گەر تو بێژی قازانج و حساب قازانج ئەگەر ڕێکێ ڤەکەنە بە بۆ هەنارتنا نەفتێ هەم عێراق و هەم تورکیا هەر دوو ئەوەش هەر لە ئەوەی کە زیان بە گەلی کوردستان بگەیەنن بۆیە ئەو حاڵەتەیان قبوڵ کردووە. بەلێ بەلێ باش. ئەوە بابەتەک. بابەتی دوویەمە بەحس کری تەکلیفۆ نەفتەیە. تەکلیفۆ نەفتێ. من ویستم ئەوە بپرسم باش. بەلێ لەسەر چی ڕێکەوتن ئەوە؟ بۆ خۆ دەزانین نەوت دەرهێنان لە هەرێمی کوردستان گرانترە یانی پرۆسەکەی قورسترە پارەکەی زۆرترە لە جنوب هەرزانترە بە هیچ گەیشتن؟ ئەوجا العفو خاڵا ئێکێ ئەوە مە بەحس کری بەرێز حەیان گۆتی د تیمەک چیتە تورکیا و د باسی هندێ کەت و ئەف تشتێن و کە تەجریبیشی هاتیە کرن تێست هاتە کرن بوو باشە. ئەو ئەم بێژین قەناتا نەفتی هان بوریکا نەفتێ و دیارە یە شول کەت فەڤەش ئیشارەتەکە کو یعنی مەفروزەن و کە هەنارتنا نەفتێ بڕێکا جیهانێ زۆر تشتێکێ تەبیعی بیت. بابەتێ دیکە ئەوێ مە بەحس لێ کری تەکلیفا نەفتێە. تەکلیفا نەفتێ ناف موازنێ دێ هاتێ نویسین بی معدل سعر العراق. یعنی عێراق چەندە. ئیجا با هندێک مەناتقێت هەنێت عێراقێ دا ڤە نەفتا گەیارەیە 31 دولار سەر ئێک بەرمیل نەفت. بۆ مە حسێب کری 6 دولار. 6 دولارت کەتە یعنی 8600. یعنی گەلەک تەکلیفەکا کێمە. ئێ باشە ئەڤە مەسەلەن حقول الاحدب حقل الاحدب گەلەکی گرانە تقریبا 20 دولار 22 دولارە. ڕاستە. حقل شەرق بەغدا تقریبا حدود بیستایە هەژدایە حتا بیستایە ئەوە من بەحس کرد گەیارە تقریبا قەیارە تقریبا 31 دولارە فبوچی حساب کریە بۆ ما 6 دولار یعنی ئەف دول ئەڤە گەلەک کێمە فما بە ئەف باسەش لەگەل جەنابی وی کرد ئەویژی گوتی دلەژنەکێ چێکەم دەربارەی ڤی بابەتی دا ئەس مقارنەی بکەمت ناڤبەرا عێراقێ طبعا پشتی مە بەحس کری ناڤبەرا عێراقێ شێوازێکی گشتی و ناڤبەرا هەرێما کوردستانێ عەلە ئەساس لەژنەک بێتە دەرێ بۆ ڤی بابەتی. باش. بابەتێ سێیەش نەفت شەریکەت نەفت الشیما طبعا بالنسبە بۆ مە یعنی قانونێکێ هەیە بێژنە قانون مؤسسة الشهداء هان قانون الشهداء قانون الشهداء و دیارە شهداء هەرێما کوردستانێ مشمول نەبووینەت عێراقێ دا قانونێ دا. شەریکات شەریکەت نەفت الشمال مە باسی هندێک کرد کو هندێک عوائلت هەن شەهید بووینە ئەو ژی تەمدیدە هەیە تقریبا 5 ساڵە بوان عائلە یعنی ئەوێ مەسەن کوڕێت وان شەهید بینە ئەگەر برایەک مەسەلەن لوێ شەریکێ شول کەت مەفروضە تەمدید بووی بیت ات عێراقێ دا هەمیە تەمدیدە کری بەس بۆ هەرێما کوردستانێ فئەڤەش بابەتە سێیە ئەویش گوتی ئەز یعنی کتابەکێ بوومە تەڵەب کەن کو تەرەیث ببێتە کردنت ڤی ڤی قانونی دا چونکە قانون مؤسسة الشهداء یا چی بووە لازمە هەنگ ئەوانە ڤڕێکەنە ماڵ هان تەقاعد بکەن. Fe me kitabekî ji çêkir wekî Fraksiyona Partî Demokratî Kurdistan bû her bû cenabê wî û taban lazim e serşûrkên ser qanûnê Muesesete Şuheda çunku wekî min bas kirî şimûla Herêma Kurdistanê tê de nekiriye. Baş. Ev sê babete bûn me bas kirî li gelî. Baş e. Doktor yek xalî ka bi rastî êwe amajetan bi şêkî giring de. وەزیری نەوت وەزیرێکی زل و زەبەلاح یەعنی ناکرێ شارەزای نەوت نەبێ هێشتا تازە ئەڵێ لێژنە ئەنێرین بۆ لێکۆڵینەوە بزانین نەوتی هەرێمی کوردستان چۆنە چۆن ئەبێ وەزیر ئەو شتە نەزانێ. یەعنی ئەم ناچینە. مەعقولە ئەوە خۆی نەزانێ؟ بێشک ئەم خۆ یەعنی العراق دا معروفە ئەوەلان لێرە عقودێت مع عقود شراکەیە. حتا استخراج حتا مرحلە کو نەفت دەردکەڤیت شەریکاتت هەن شول دکەن. باشە. ت عێراقێ دا ئەو شەریکات ئەساسەن حکوومەت پارێت وێ دەت. لێرە هەرێما کوردستانێ تدەت. لێرە شەریکاتت نەفتێ شول دکەن حتا نەفت دەردکەڤیت پارەکی سەرف دکەن. وایە. ت عێراقێ دا ئەو ئەو عقود عقود وەکی دبێژن حکوومەتا عێراقێ پارەکێ دانایت ناف موازنە دا پارەکێ زەبەلاحیش یێ دانایت چەندین ترلیون یێ داناین بۆ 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 شەریکاتە. باشە ئەڤە حسێب نەکریە. ئێ پشتی هینگی مەنتەقا me لێرە li Herêma Kurdistanê menteqeka cografî gelek ya bi zehmet e. Yanî derkirtina neftê, îstixraca neftê, şerîkat gelek para ti det heta ev nefte derdikevî. Yanî menteqa me ya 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 mueqed e wekî dibêjin cografiyeta wê. Ê bi nisbe bo Iraqê bi xwe bi şêwazekî giştî hinek menatiqa sehl e yanî zî wekî dibêjin îstixraca wê. Eqûdîş muxtelif in. Eqûdet Iraqê min got du eqd in. Hem hikûmet pare didet û hem layekî ji eqûd xidme jî heye. Ew jî mesref e. Ew jî pare ye. Ew jî yê hatiye nivîsîn. Bi nisbe bo me bes yê danay yanî meblexekî mueyen di nav muwazenê de zorî ji yekê me. Heta ev roj, heta vê lehzeyê yek dînar bo şerîkatê neftê ew ê şûl dikin li Herêma Kurdistanê dînarek nehatiye ji hikûmeta Iraqê bo van şerîkata. Ew jî li wan yek babeta ye debît em pisyar kein. Çunku babetê qerzê cenabê te bas kirî 700 milyar mefrûz e nûke ser sê û Dême ser ew babete bibûre doktor. Bes parê şerîkata hîç dînar هیچیان نەداوە زۆر باشە. بە پێی زانیاریەکانی ئێوە چ ئومێدێک هەیە یانی بۆ کاتێکی دیاری کراو کە نەوتی هەرێمی کوردستان دەست بکرێت دەست بە هەناردەکردنی؟ خۆی ئەڤە گرنگترین خاڵە. بێتە شول کرن سەری لازمە ئەو نەفت بێتە تەسدیر کرن ئەیەک جیهانی دا شەڕێ هەی کە تو تبینی شەڕێ ئۆکرانیایە تەڵەب لەسەر نەفتێ زۆرە عێراق ژی ڕۆژانەیە خەسارەت تبیت عێراقیش نوکە یەک مەنفەزێ هەی تەنها بەسرە ئێ باشە ئەگەر سبەی تشتێک چێبی لوێرێ ئێ یعنی شێوازی عێراق ئەب خۆ ئەساسەنت هەمی یعنی هەمی عالەمدا وەختێ تەس چار مەنفەذ هەبن دەرکەڤت نەفت لێ ما باشتر نینە ل مەنفەذەکێ سێ مەنفەذ تە هەبت باشترە ل ئێکێ ئەڤە خالەکە خالا دیکەش وەکی من باس کریە جەنابێ تە یعنی زانیت ئەف کێشە کێشەکە سیاسیە و یعنی وەلێ کردبن على اساس انه ئەوە تورکیا ڕاوستاندیە نوکەش تورکیا تەجریبی گوتی کاکە ئەڤە نەفت یا چیت درستە فاز بێژم یعنی خلالی ڤێ فترەێ لازمە قەرارەک بێتە دانیشت لایە حکومەتە عێراقی لگەل تورکیا تەبعەن تەنسیق گەل حکومەتە هەرێمە کوردستانێ بۆ هەنارتنا ڤێ نەفتێ. زۆر باشە دکتۆر کەواتە ئەوە هەر مەسەلەی دێزەکەیە یانی زەرەری خۆیان و زەرەری ئێمەشی تیا بێ بەلایانەوە گرنگ نیە با بێمە سەر مەسەلەی قەرزەکە بۆ خۆ دەزانی ئەمە قەرزە یعنی سێ بانک قەرز بە حکوومەتی هەرێمی کوردستان دەدات بۆ مووچە کە بە تەواویش نهاتوە ئەمڕۆ تەنها 250 ملیار هاتووە. بەڵام پرسیارەکەی من ئەمەیە کۆمەڵێ دەنگی نەشاز و شۆڤێنی لە ناو پەرلەمانەوە ئێستا بەرز بۆتەوە و دەڵێن ئێمە شکات دەکەین و ناهێڵێن ئەو قەرزە بڕوا، هۆکاری ئەمە چیە؟ هیچیان پێیەکرێ ئەوانە لە ڕووی یاساییەوە؟ خۆی ئەڤەت عێراقێ دا یا وەلێ هاتی بوویتە تشتێکی زۆر تەبیعی نزانم یانی بڕاستی نجکو تەبیعی نییە تو سەرۆک وەزیران قەرارەک ددەت مەجلس وزراء ئەڤە قەرارات تەنفیزینە. قەرارەت تەنفیزی دەبیت بچت چکو حکومەتە عێراقێ قەرارەکی ددەت دەبینی چەند ئەندام پەرلەمان دەچن پەناکەن بۆ مەحکەمە اتحادی مەحکەمە اتحادی بوویتە ڕێکەک یعنی ڕێگەک دەزانی چ بڵێن ڕێگر و ئا ڕێگر و ڕێکەک بۆ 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 دژایەتی کردن هەرێمە کوردستان و حکومەتە هەرێمە کوردستانە ئەبەش یعنی درست نییە قەرار یە هاتیە نویسین و قەرار ژی مەجلس وزرائیە دای و ئەو ژی قەرارێ قەرزەیە قەرارێ قەرزە کە 700 ملیار بێتە دان ئەیلول یعنی هەیڤۆ نە و دە و دە و 11 و نهایەتە ڤێ ساڵێش طبعا ڕێکاری ژیەت هاتینە نویسین پێنج فەقەرەنە کە ئەو مەوزوع دهێتە تەسویەکردن سەرێ ساڵێ چونکو مە پارێ مە ناف نک عێراقیە پارێ هەرێمە کوردستانێ نک عێراقیە. Ewelen parê Herêma Kurdistanê ya di nav muwazinê de wekî tewîdat el-muwezefîn ya hatiye nivîsîn. Duwem meltîzematê xwe hemiyê dikirîn. Çi yê neftî bin çi yê xeyrê neftî. Çi tiştê babetê mesela reqabe îttîhadiyê û yê dihatîn muracea şehrî me yê dayî ededê muwezefîna me yê kirîn. Çi tiştek ser me nehatiye nemaye. Ew ê may tenfîzkirdina hikûmeta îttîhadî ye. Hikûmeta îttîhadî gotî muwazene ya mueqed e, muwazene nizam çi tê de hene. Yanî muhim fî kul el ehwal şêwazek ji şêwaz e. Teban ew jî piştî cenabê serok serokê hikûmetê berêz Kak Mesûr Barzanî hatiye Bexda و yanî şandê li gel da teban ew mubahethatê rastewxo و li gel qiyadetê siyasî we kir ku ev babete baş yanî wekî dibêjin çareser bû ke qerzek bêtin ew qerzî ji 500 milyar bî zêde bî bû 700 û 700 îş wekî me behs gelek car behs dikin 700 îş têrê nake. Hêşta kem e. Hêşta kem e çimkî barê şerîkata nedaye, barê tenmiyetil eqalîm nedaye, barê îstîsmarî nedaye. Yanî ev pare hemî me heqê xwe yê hey. Heqê me mefrûz e trilyonek û 375 milyar bît heyvane. Di nav vê muwazene de. Ew ê nû ket nivîsin 700 e wek qerz. Û ew 700 îş eger her qerzê ev ken bekene 250 rastî ev şêwaze muamele li gel hikûmeta îttîhadî û gel hemîş waqî'ê siyasî yê Iraqî zor zehmet e. زۆر باشە زۆر بەڕێز دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان سوپاس بۆ ئێوە شەوتان باش.